баъзеҳо пулро парастиш мекунанд. Вот мой бог, Бенҷамин. бандаи динору дирҳам, бандаи доллару евро. ва ин одаме ки навиштааст, ман боварӣ дорам ки худои ин Аллоҳ нест, барои он ки ин бо як услубе навиштааст ки таҳқир кардааст, илми шариатро таҳқир кардааст. боварӣ дорам ки ин бандаи Аллоҳ нест, яъне аз ин ҷиҳат, яъне парастишкунандаи Аллоҳ таоло нест, худош дигар кас аст. барои ҳамин ин хел беодобона нисбати шариат ҳарф задааст. والذین تدعون من دونه ما یملکون من قطمیر، اون خداهایی که شما پرستش میکنید، چون که کسی که الله تعالی رو پرستش نکند انیق و غیر الله تعالی رو پرستش میکند یا شیطان رو. خیلی که الله تعالی در سوره یاسین گفت که لا تعبدوا الشیطان، شیطان رو پرستش نکنید. یا بعضی ها پول رو پرستش میکنن، خیلی که پیامبر صلی الله علیه و سلم عبد الدینار و درهم، بنده دینار و درهم، بنده دلار و یورو یعنی که گفتن. یا بعضی ها نفس خودش رو عبادت میکنند. افرأیت من اتخذ الهه هوا، الله تعالی میگه آیا ندیدی اون کسی که خودش را، نفس خودش رو برای خودش اله قرار داده است، خدا قرار داده، هر چیزی که نفسش میگه همون اجرا میکنه. یعنی که والذین تدعون من دونه ما یملکون من قطمیر، اون خداهایی که شما پرستش میکنید از غیر الله تعالی، اونو مالکیت قطمیر نداره. پس کی حق دارد که درباره بیزنس ترینینگ گپ بزند؟ ما یا اینکه شمایی که خدای شما قطمیر یه پوسلوقی دانه که ندارد، مالکی خدای ما تمامی ملک در بر گرفته است، ملک از آن الله تعالی هست. بعد برای چی ما حرف نزنیم و شما حرف زنید؟